باجنز روزان ناگام چاڑرا بڈگام ڈسٹرکٹ بشیر احمد کاوا مولوی سوسنا محمد رمضان کاوا ناز اس مول تہ کران کار پتہ حظ ہیوچ مے بہ دراوس تمس پتہ پتہ ہیوچ مے تہ مے حظ گئی کران بچپن پہ یہ کام مغل خاندان پہ آمت یور اچھ لگان کی مٹیریل نوسادن لگان کلائی لگان یہ کرم اس موٹر لاگان زمین مز اچھا پائپ ترو سن ون ترا بنا سہ آر تو گولس مز تو اس تھی پہ سنین پہ کلائی کر ات حس پی گی کاسٹک دین پہ پی سکس مانگ پہ پی کلائی کر کلائی کر احتیاط صابن دین کر صاف تھو پہ دون یا ترین دون تھو تاپ سٹیلس اتن کام کی سٹیل سے لوگ گا بیمار ہینڈولا درام جہاز ترام سہ ساروی کھت ردی ترام کور ترام وی خلقن یہ پسند تو تر مجھ بت وت کھین کہین اگر ترامس مز بتہ کھیمو اتھ وتھا کلائی یہ انسانے کھیوا یہ کلائی ات ڈاکٹر علی جان تہ کورمت نسا کلائی اگر اندر تہ گھس جسمس مز گھا انسانس یہ صحت خاطر واریہ اصل تو یہ سا یہ اتھ کان آزار یہ واتنا ترام چھ کان آزار واتنا صرف گھس یہ چھلت چھکت آن صاف بس گوڑ گوڑ گئے مگر وی خلقوں زیادہ زیادہ ترام کیا سہ خرابی کر سٹیل اس ہینڈولا سہ کر زیادہ خرابی وی خلق وی خلق نوان زیادہ تر عام ترام کند کٹ نوان شکر خدا تعالیٰ ہس کن مے حج تمام علاقن کام کرمز مے حج تمام علاقن رنجوری تام اسس لوگمت کلائی کرنے بہ حج تمام علاقن ووتمت کیازی امہ کہ قصبہ کہ دعہ خر بیہ اس مے مول جنت گھر تو بنی کے رحمت کرنس خدا تعالیٰ تم ہو مے قصب تو نت لگا ہم اس کن تو یہ اس مال وراثت نت اس حسابا کھین تو اس مال وراثت بت پلو ات پہ امہ کارک سی مے خاندان سورے ات پہ چلان مے سورے بچہ وچہ عیال ویال پوس ووس کان سی نیران امی مز گھر وار کانس دارو کرو کی تو سہ وسان امی پہ نکل